ہک موقع سیدہ پاک بی بی فاطمۃ الزہرا حضور دی خدمت وچ آئی ہے، آہدی ہے، یا رسول اللہ، اڄ میں پچھݨ آئی ہاں، جݙاں رب محشر دا ݙینہہ آنیسے، جݙاں جنت والے کوں جنت بھیڄیسے، جݙاں دوزخیں کوں دوزخ پڄیسے۔ محبوبا، میں پچھدی ہاں، جنت وچ کیڑھی بی بی پہلے ویسے؟ سبحان اللہ۔ او مسلمانو، اے بی بی کتھوں دے سوال کھڑی پچھدی؟ آکھو آخرت دے۔ ہائے۔ اے جیڑھے آہدن جو نعوذ باللہ نبی سئیں کوں تاں کندھی دے پروں دا پتہ کائنی، جے اگر بی بی the ایہو عقیدہ ہوندا تاں پچھے کائنا ہا۔ بی بی the عقیدہ ہا جو رب کرم فرمائی ٻیٹھے، سارے علم میݙے محمد کوں آپ پڑھائی ٻیٹھے۔ سبحان اللہ۔ فرمائے نے، سوہݨا، میں پچھدی ہاں جو بہشت وچ پہلے کون ویسے؟ فرمائے نے، جے اگر پچھدی، میکوں مردیں دا وی پتہ ہے، عورتیں دا وی پتہ ہے، انہیں دے نیکیں دا وی میکوں پتہ ہے۔ فرمائے نے، او میݙے سعد صحابی دی ذال ہے، در کھلݨا جنت دا ہوں بی بی دے ہتھیں دے نال ہے۔ سبحان اللہ۔ مسلمانو، میں قربان تھیواں، بی بی آہدی ہے، سوہݨا، کیا میݙی اماں خدیجہ کنوں پہلے جنت وچ ویسے؟ فرمائے نے، تیݙی اماں خدیجہ کنوں پہلے جنت وچ ویسے، میݙی اماں آمنہ کنوں ہی پہلے جنت وچ ویسے۔ سوہݨا، ول مہربانی کریں ہا، موقع ݙیویں ہا تاں میں اوندی زیارت تاں کر آواں۔ فرمائے نے، دین دے معاملے چ وݙا چھوٹا نہیں ݙٹھا ونڄیندا، ونڄ بی بی، اجازت۔ سبحان اللہ۔ فرمائے نے، جئیں ویلے میں پہنچی ہاں، ݙیکھاں تاں دروازہ ملیا کھڑے، سݙ ماریم، بھرا سعد دی گھر والی، در کھول ونڄ، میکوں گھن ونڄ۔ آواز سنڄاݨ تے آہدی، اماں، توں تاں نبی آخر الزمان دی دھی ہئیں۔ اماں، مالک تھی تے آ، کون پچھݨ والا ای؟ آکھے، بی بی، تاک ولیا کھڑے، میݙے ابے the order چلیا کھڑے، جے تاݨی گھر والا در نہ لہاوے، مہمان جیڑھا اوندا حال اصلوں نہ ݙکھاوے۔ سبحان اللہ۔ آکھے، بی بی، میں تیݙے ابے دی وی نوکر، شریعت دی وی نوکر، پر بی بی، جے شریعت دیاں ڳالھیں پچھدیں، میݙا گھر والا ٻلھا تے جنگ تے ٹر ڳئے۔ آکھے، کونڈی ماری وینداں، جے تاݨی میں نہ آواں، میں در نہ لہاواں، نہ ٻاہر آویں، نہ ٻاہر پیر پاویں۔ سبحان اللہ۔ اماں، میݙا گھر والا شہید تھی ڳئے، ہݨ اتھائیں ٻیٹھی آں، کاٹھیاں دیوار کنوں منگویندی ٻیٹھی آں، پاݨی تے سودے اتھوں انویندی ٻیٹھی آں۔ او کمپارے جیڑھی چلھ کنے لکیندی ٻیٹھی آں، آکھے، میݙے وارثو، او جݙاں مر ونڄاں، میکوں ٻاہر نہ دفن کراہے، میݙی اتھائیں قبر بݨاہے، او مرݨ دے بعد وی میکوں گھر والے دا نافرمان نہ بݨاہے۔ اماں، اوݙوں میݙے گھر والے دی شہادت تھئی ہے، کجھ ݙیہاڑے گزرین، میݙے ابے دی موت نیڑے تھئی۔ میݙے بھرا کوں آکھیس، ونڄ وے میݙی دھی کوں گھن آ، میݙے بعد پتہ خیال رکھیسو یا کائنا، اوندی سنبھال کریسو یا کائنا۔ جݙاں بھرا آئے، آہدے، بختیں والی، ابے دا آخری دیدار اے، تیݙی انتظار اے۔ آہدے، ویرا، سوہݨے محمد دے عاشق دے آرڈر اچ ٻیٹھی آں، گھر والا روک تے ڳئے، او پیو کوں رساوݨ تاں سوکھا اے، ہݨ میݙے اتے حق زیادہ گھر والے دا اے، ہوں کوں رنجاوݨ اوکھا اے۔ سبحان اللہ۔ میں نے جݙاں واپس ونڄݨ پئے تے خبر ملی اے، وے نینگرا، جلدی دھرک۔ وے ابا مکلا ڳئی، لحظہ گزرے، موت جھڳا ودا ڳئی۔ ول بھنے، آہدے، میݙی بھیݨ، آخری ویلے، ول قیامت تئیں سکسیں ابے کوں ݙیکھݨ کیتے۔ رو تے آہدے، ویرا، میں اپݨے گھر والے دے آرڈر اچ وچ ٻیٹھی آں، مدنی سئیں موجود ہن، ونڄ موکل گھن آ، ول میں ڄلدی آں۔ جݙاں ڳئے عرض کریندے، کریما، میݙی بھیݨ کوں گھر والا گھر ٻلہا تے ڳئے، روک تے ڳئے، ہݨ شہید تھی ڳئے، میݙا ابا مکلا ڳئے، میݙی بھیݨ ونڄݨ چاہندی ہے، موکل ݙیندو یا کائنا؟ فرمائنے، جینکوں گھر والا موکل نہیں ݙیندا، مٹھا محمد آرڈر نہیں فرمیندا۔ سبحان اللہ۔ اے مسلمانو، جینکوں نبی سئیں اجازت نہ ݙیوے، اڄ توں میں آہدوں گھن گھر والا جو کائنی کھڑا، بس میں جو آیا کھڑا، ڄل پئی میݙے نال۔ لیکن مسلمانو، آہدے سئیاں ول کیویں تھیسے؟ ڳالھ میں مکائی ٻیٹھاں تے سبحان اللہ آکھو جیویں ہک ݙیڈھ منٹ دی ڳالھ۔ سارے حضور دے عاشق سبحان اللہ۔ حضور سئیں دے رنجے ہوئے آپ فرمائنے، پہلے جیندے ویندے ہن موئے کنے، تے موئے دا دیدار ول کریندے ہن۔ اڄ میں محمد the order ای، اونکوں غسل ݙیواویں، کفن پواویں، گھوٹ جݙاں بݨاویں، پہلے دھی دے گھر گھن آویں، پہلے دھی کوں ابے دا منہ ݙکھاویں، ول بے شک ونڄ دفناویں۔ جیڑھے ویلے لاش بابے دی چا تے آئے نا، بی بی قدمیں ڈھٹھی اے، آہدی اے، ابا رس ڳیا ہوسیں، لیکن کریما، بھاویں تیکوں رسائی ٻیٹھی آں، عرب دے ماہی کوں تاں منائی ٻیٹھی آں۔ سبحان اللہ۔ فرمائنے، جیڑھے ویلے دفنیج ڳئے، رات جو تھئی اے، یتیم ٻچی کوں نندر آئی اے، خواب دے وچ نکھڑیے ابے زیارت کروائی اے، خواب دے وچ آہدا پئے، میݙی ٻچی، میں تیݙے اتے رنج کائنی۔ او ݙیہدی کھڑی، پلنگیں تے جھوکاں لئی ٻیٹھاں، جنتی تاج میں پئی ٻیٹھاں۔ پلنگ تاں اللہ نیکیں دے بدلے ݙیوائے، اے تاج جیڑھا گھر والے دی فرمانبرداری کیتی، ہیں واسطے میکوں نصیب تھئے۔ اللہ کرے اساں وی دھی بھیݨ کوں ایہو سبق سکھاؤں۔ حضور دے رنجے ہوئے۔